خاطر تو همساده دختر. در جک دوباره بازه وسه همساده خانه، زپه بزه باز می دیل جای ته جوانه. قشنگ قشنگ کارخانه اضافه بوسه داری. مایه من پاک می نازنین همساده دوختر، هر شب ایه می خواب دورون مره زنه سر. ها؟ بازم همساده دختر؟ من کی دانم تو چی واسین همساده دختر نی؟ الان یه همساده دختره تره نیشان بدم، موسرش ناپیدا. بامم چی واسین؟ شروین! خدا! می‌دانی می‌شنه ایته بیدین. تی امره نیم مگه؟ همساده دختر. رسوا بوکودی یه همساده دختره. تی من دیجی می‌دونم تی چنگر پایه. یه همساده دختره بوشو همساده دختره. ده ا دنیا دورون هیچ آهنگی ننه تو گوش بدی؟ مارجان، همساده دختر می اولین و آخرین آهنگ زندگیه. ره، تورو دیوانه، بوشو ا مردکه جواب بدن، دره بشکنه. هیچ نه حوصله من نرمه. مردوشانه فگه فیجه ببره. آقا ویریز بوشو بیدینم. یه درقس، من درم از سوراخ کره مره نیگاه کودن دری. تره بیگیرم تی قلم و پایش کنم. کپچه من تخت سر بنه. آقای قاسمی، پیتزاتون رو آوردم. داداش، جونم. می‌گم چه کلاه خوشگلی داری ها. قابلتون نداره. خیلی نازه. چیکار می‌کنی بابا؟ این پیتزا رو بده خودم می‌برم بالا. پیتزا رو واسه چی گرفتی؟ خودم می‌برم داداش. پیتزا رو واسه چی گرفتی؟ وایسا کنار می‌دم. وایسا کنار. چی کاریه؟ چی بیده قواد؟ بیا طرف. بیا طرف قواد. ای چیزی پیدا نیه. او سوراخ اینه. الان تی هیکل چاکونم. خانم الهه، پیتزاتون آوردم خدمتتون، بفرمایید. مرسی. بذار ببینم چی آوردی. اوه، بی زحمت نگه دارین. الان براتون حساب می‌کنم. قربون شما. انم جان هم، هسه بوجه هی همساده دختره گوش بودن، تی گوشم بترکی. دوار، مزبزب. ای پور، الهه، تو چرا وسایل ناوردنی؟ از این لحظه بعد هر وسایلی داری خوب بجیر نی، من تره آورم اونجا. قدم اینا، قدم، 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 قدم. وای، چرا می صدا می‌شنوی؟ ماما. بله. انگار نه انگار اصلاً دختره مره نشناسه، نه سلامی نه علیکی، اصلاً مره نیدینه، مره انگار من روحم. خب شروین داغان، شاید دختره کره بره. چی چرت و پرت گفتن دری آخه بره. محمد، شاید دختره کره محمد. خب من خودم هم الان حالا تره بگفتم، تره زخم نکنی، من یه پیشنهادی دارم. نگاه بکن شروین، وقتی که دختره که بیدی، بوشو انه پشت سر، یهو داد بزن اسم دخوان. راستی، انه اسم چیسه؟ انه اسم چی کار داری؟ بابا، هتو تره سوال کودن دارم. تو فرض بکن خانم قاسمی، انه دخوان خانم قاسمی. خانم قاسمی؟ بله. وای، الان نام وا بدم بره. اگه من بخوای کر بیبه، من باید چی بکنم، ماما؟ آقا، کر بابا، کور نیه که آقا. راه حلش ایته دانه سمکه. سمک پول چقدر بره؟ جهنم و ضرر. راست گی؟ نه، چپ کن. من گویم، اتو بخوای اصلاً کر بیبه، بهتره. هیچ صدایی نیشنوه، ده دعوا هم با هم نیگیری. آقا، من دینم دو ماه همساده دختر آهنگ کرن رو پخش کودن درم. ان هیچ عکس‌العمل نشان نده. وای خدا، وای خدا. من نگاه جان رو من بمیرم، الان قلب رو من بمیرم. ایشه کثافت. بوشو ره مردیکه حسود. بوشو سیمانه. محمد بس، سر کار دارم. یه دقیقه بس. جان محمد بس. بس. محمد، دختره کره آمون دره. لاست زن. بوشو ده، بوشو. محمد، مطمئنی کره؟ حالا قیافه مشخصه کره که، بله، بوشو، اعتماد بکن به من. بوشو. بوشو. می هوای بدار، من بوشو. بوشو. ای داغال، اتره. خدایا. بوشو. محمد، نتنم. بوشو، خسته کودی مره. الهه! بی‌تربیت! محمد! دختره کره نوبو، مره کره کوده! بغض تو کی من ا دونیا جا هیکس نأرم، تی وسیه می خاخور ماره مره قارم. ان تو آقایی امره دیل میشین ده لاله زاره، می سینه میأن شبانه روز اما بهاره.